صدیق الله قماندان حاجی شیرعلم و گروه های مسلح قماندان احمد شاه مسعود وزیر دفاع حکومت اسلامی وزیر دفاع حکومت اسلامی اطاعت نموده امنیت را در شهر یعنی در گروپون در موضوع دارن یا در وزیر دفاع زب کویس میشه وزیر دفاع حکومت اسلامی به کابل خرد امنیت اداری د کمیسیون عوامل چې مرکب دي لمحترم مرور احمد شاه مسعود د اسلامي حکومت د اسلامي حکومت د اسلامي حکومت مرکب دي لمحترم مرور احمد شاه مسعود اسلامي حکومت د دفاع وزیر سر استدیو کامرا همه چیز آماده است. مسعود صاحب نامش نوشته همین متنی که اینجا بوده خب چه مرکب دید خیلی داخل همونطور که آمده من دکتر نجیب الله مجددی من فهمیدم سر یک دقیقه همه چی دیگه به کابل خرد امنیت اداری د کمیسیون عوامل چې مرکب دي محترم چې مرکب دي د محترم رو قماندان مولوی محترم قماندان مولوی خب ما فهمیدم ما فهمیدم حاجی شیرعلم او د محترم رو د اسلامي حکومت د دفاع د وزیر او د کمیسیون رئیس قماندان احمد شاه مسعود و سوار گروهونه ما کمیسیون رئیس چه پس کنه ایجام باشه باشه مقام وزارت دفاع چیزی بالا بیاز کمیسیون در رئیس پس کن مقام او د محترم رو د اسلامي حکومت د دفاع محترم رو انجینیر یک چیز نمی‌کنم که مثلا نوشته شده مرور آمده در رسول الله اگر چی دیگه که محترم مرور انجینیر احمد شاه مسعود وانده پریکړه وکړي چې د کابل ښار د امنیت د تأمین او د ښاریانو د مال ناموس او عفت د ساتلو په منظور ټول مجاهدینو او ولسوال ټول مجاهدینو او وسلوال چې مجاهدینو او وسلوال پوځ ته هدایت ورکول کېږي چې امنیت یعنی ما آماده چې مرکب دي له محترم ورور دکتر نجیب الله مجددی، محترم جنرال لهیم وردک، محترم قماندان عبدالحق، محترم قماندان مولوی صدیق الله، محترم قماندان حاجی شیرعلم او د محترم ورور د اسلامي حکومت د دفاع وزیر قماندان احمد شاه مسعود وسلوال ګروپونه اطاعت وکړي. د کابل په ستراتیژیکي مراکزو او ځایونو کې امنیت تأمین او له اوامرو څخه سرغړونه ونه کړي. وبجب تو على شاف ناكل 15 دقیقه بعد 15 دقیقه بعد شما پشتوی حاضر است برای ثبت اگر پشتو آماده باشه بر ثبت آماده است. ثبت کنید که اونجا خدا یاد کنه. امنیت چه تامین خواندید خلاص دیگه بخوندن بلندم نه بلند خواندن خوبه چرا خاموش خواندن رو بلند ثبت میکنه. بسم الله الرحمن الرحیم نحمده و نصلی علی رسول الکریم الهی شماره یک شورای رسمی امروز معرفه دوی افتادیت شورای رهبری جهادی تشکیل جلسه فوق‌العاده دارد. فیصله به عمل آورده تا غرض تأمین امنیت در شهر کابل و حفظ جان، مال و ناموس ساکنان به همه مجاهدین و قوای مسلح دستور داده می شود که برادران از اوامر اداره کمیسیون امنیت شهر کابل که مرکب از محترم دکتر نجیب الله مجددی، محترم جنرال عبدالرحیم وردک، محترم قماندان عبدالحق، محترم قماندان مولوی صدیق الله، محترم قماندان حاجی شیرعلم و گروه های مسلح قماندان احمد شاه مسعود وزیر دفاع حکومت اسلامی اطاعت نموده
امنیت را در شهر و مراکز استراتژیک شهر کابل تامین و از اوامر آن سرکشی ننمایند. سرش چی گفت؟ برادران ننمایید. تأکید می شود که برادر انجینیر احمد شاه مسعود فوراً به کار خویش آغاز کند و سلام. یه روز برش بتید بدایش که پشتوش تفت فارسی داخل شده یک زبان داندن میگه فیصله بگین سه اون زبان داندن میگه تدبیچی اونه اینجا تدبیچی سرگرمون سید اون رجب گیری